ایوکی کسہے کاریت۔ اکرم ارس۔ تہنائی انت، ابیتکی انت و من آں، دگہ ہچ نیست۔ ہمے میان ءَ من لبز شوہازگ ءَ آں کہ ایوکی ءَ گوں وتی لبزاں دگہ دروشمے بدیاں۔ وتی ایوکی ءِ کسہ ءَ بکناں۔ اگاں گندے مردم ایوک بوتیں و آئی ءِ کرا لبزانی امبار بوت، گڑا اے ایوکی آئی ءَ دگہ چاڑے دنت۔ گڑا بزاں مردم ایوک و تہنا نہ انت۔ اگاں آئی ءِ کرا لبز نہ بوت، انچو بزاں کہ ایوکی پہ آئی ءَ انچیں میتگے کہ اوداں یک درآمدی ءِ وڑا نشتگ۔ کس جاہ نیاریت و پدا ہشکیں لبزانی امبار ہم کار نہ دنت۔ اگاں ہمے لبزانی نزارگ و نوکیں جامگی ءِ گورا دئیگ ءِ رپک ءَ سرپد مہ بیت۔ وہدے مردمے کرا اے ہر دوئیں بوتنت، گڑا بزاں آ ایوکی دگہ دنیایے بی۔ انچیں دنیایے بی، اودا ہر چیز بلوٹیت دست گیپت۔ گڑا ایوکی مدام کسہے کاریت کہ اے کسہانی تہا مردم ہر چیز دیست کنت، گپت کنت، گندت کنت، گریت کنت، کندت کنت۔ پرچہ کہ ایوکی کسہے کاریت۔